منهڙو جي سومر شاخ ڪالونيء ڀرسان برسات سبب سخت متاثر ٿي آهي، انتظاميا برساتي پاڻي نيڪال ڪرڻ ۾ مڪمل طور ناڪام ٿي وئي آهي، تفصيل ٻڌائي رهيو آهي غلام محمد ڀٽي. جي بلڪل اوهان کي ٻڌايان ته اسان هينئر هتي موجود آهيون منهڙ شهر جي سومر شاهه ڪالوني ۾ سو هي جيڪي گذريل جيڪي پنج ڇهه ڏينهن اڳ ۾ جيڪي برساتون پيون انهن برساتن سومر شاهه ڪالوني کي ته مڪمل هڪڙو جيئن ڪنهن شيء کي ٻوڙجي اهو ٻوڙي ڇڏيو آهي. هتي ڪافي گهر جيڪي آهن غريب طبقي جا جيڪي گهر آهن اهي ڪري پيا آهن، ڪافي گهر جيڪي آهن ڪرڻ جهڙا لڳا پيا آهن، رهڻ جهڙا ئي نه آهن، صورتحال انهن جي به تمام خراب آهي ۽ پاڻي نيڪال ڪرڻ جي لاء جيڪو آهي سو ضلعي انتظاميا ضلعي نوابشاهه جي انتظاميا ڪي به جوڳا اپاء نه ورتا آهن، ضلعي انتظاميا ته پنهنجي جڳهه تي چلو ٺيڪ آهي پر چونڊيل نمائندا جيڪي ووٽ وٺي هتان ڪامياب ٿي ويا آهن. پيپلز پارٽي جا هنن به هنن منهڙو واسين جي ڪا سار نه لڌي آهي. هاڻ ضرورت ان ڳالهه جي آهي ته چونڊيل نمائندن کي ۽ ضلعي انتظاميا کي گهرجي ته گڏجي منهڙو شهر جي سومر شاهه ڪالوني مان پاڻي ڪڍرائن ته جيئن غريب طبقي جا گهر جيڪي بچا آهن اهي ڪرڻ کان بچي سگهن ته هنن ۾ هنن جو غريب طبقي ناظرين اهم خبر اوهان سان شيئر ڪنداسين ملير نديء ۾.